ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيىمىزنى باشلايمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 3-ئاينىڭ 23-كۈنى ۋەتەندىشىم. ھەپتىگە پەيشەنبە. ئەندىلىكتىكى لېكسىيەمىز، يەنى ۋەزىيىتىمىز دەيلى بۇنىمۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن مۇسۇلمانلارنىڭ روزا، نېمە، مۇسۇلمانلارنىڭ رامىزان ئايلىرىنى تەبرىكلىدى. شۇ قاتاردا ئۇيغۇرلارنى تەبرىكلىدى. ۋە ئۇيغۇرلارنى ئىككى-ئۈچ يەردە باياناتىدا ئېغىزغا ئالدى، ۋەتەندىشىم. مەنمۇ شۇ مۇناسىۋەت بىلەن پىرېزىدېنتىمىز رامىزان ئايلىرىنى تەبرىكلەۋاتقان شۇ كۈنلەردە مەن ھەم سىلەرنىڭ، ئۇيغۇر قېرىنداشلارنىڭ رامىزان ئايلىرىنى تەبرىكلەيمەن. سىلەرگە ئاللا يار بولسۇن، ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت جو بايدېن پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرىغا رامىزانلىق سالام يوللىدى ۋە ئۇيغۇرلارغا مەدەت بەردى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن 3-ئاينىڭ 23-كۈنى پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ رامىزان ئايلىرىنى تەبرىكلەپ بايانات ئېلان قىلدى ھەمدە جۇڭگو چېگراسى ئىچىدە ئېكسپلۇئاتاتسىيەگە ئۇچراۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئىتتىپاقلىشىشىنى چاقىرىق قىلدى. پىرېزىدېنت جو بايدېن مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ۋە بىز شېرىكلىرىمىز بىلەن بىرلىكتە داۋاملىق زۇلۇمغا ئۇچراۋاتقان مۇسۇلمانلار، جۈملىدىن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئىچىدىكى ئۇيغۇرلار، بىرمادىكى روھىنگالار ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا زىيانكەشلىككە، زۇلۇمغا ئۇچراۋاتقان مۇسۇلمانلار رايونى بىلەن ئىتتىپاقلىشىمىز. پىرېزىدېنت جو بايدېن باياناتىدا مۇنداق كۆرسەتتى: مۇقەددەس ۋە مۇشۇ ئويلىنىش پەيتلىرىدە بىز ئامېرىكا زۇلۇمغا ئۇچراۋاتقان، بۇزغۇنچىلىققا ئۇچراۋاتقان مۇسۇلمانلار رايونىنى قوللايدىغانلىقىمىزنى قايتا شەرھلەيمىز. بۇ يەردە پىرېزىدېنت جو بايدېن تۈركىيەدە، سۈرىيەدە يەر تەۋرەش ئاپىتىگە ئۇچرىغان، پاكىستاندا سۇ ئاپىتىگە ئۇچرىغان خەلقلەرنى كۆزدە تۇتىدۇ. پىرېزىدېنت جو بايدېن مۇنداق كۆرسەتتى: بولۇپمۇ بۈگۈن تىنچلىق دەپسەندە قىلىنىۋاتقاندا، ئېتىقادىمىزنى، دۇئا تىلاۋەتلىرىمىزنى، كىشىلىك ھوقۇق تەلەپلىرىمىزنى تارقىتىشنى ئۇنتۇپ قالماسلىقىمىز لازىم. پىرېزىدېنت جو بايدېن باياناتىدا مۇنداق كۆرسەتتى: رامىزان ئايلىرى بۇ مۇقەددەس ئايلاردا دۆلىتىمىز ئامېرىكىدا ياشاۋاتقان مۇسۇلمانلارغا ھۆرمىتىمنى بىلدۈرىمەن. ئامېرىكا دۆلەت قۇرغان كۈنلەردىن باشلاپ، بۇ مۇسۇلمانلار ئامېرىكا تارىخىنىڭ ۋە ئامېرىكا ھاياتىنىڭ بىر قىسمى بولۇپ كەلدى. پىرېزىدېنت جو بايدېن باياناتىدا ئۇيغۇرلار مەسىلىسىنى تەكىتلەپ تۇرغان شۇ دەقىقىلەردە، دىققەت ھە! پىرېزىدېنت جو بايدېن باياناتىدا ئۇيغۇرلار مەسىلىسىنى تەكىتلەپ تۇرغان شۇ دەقىقىلەردە، ۋاشىنگتون بىلەن بېيجىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر جىددىيلىكى تېخىمۇ ئۆرلەپ كەتتى. ئەمما مۇناسىۋەتلەر جىددىيلىكى تېخىمۇ ئۆرلەپ كەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئۇيغۇرلار جۇڭگو كومپارتىيەسى دائىرىلىرىنىڭ سويقىرىم سىياسىتىگە ئۇچرىدى دەپ كۆرسەتتى.